اماں میݙی سوہݨی اماں، اللہ تیݙے ݙکھ کوں کٹے، تیݙے درد دا ککھ نہ رہوے، ہر سکھ تیݙو ٹر کے آوے۔ کہیں غم دی نہ نظر تھیویں، اماں شالا چرک تیں جیویں۔ اماں ساݙی رات دا چندر ہیں، تیݙے بعد اندھارے ݙسدن۔ ہک پل اکھ توں اوڈھر ہوویں، مونجھے اکھ دے تارے ݙسدن۔ تیݙے نال بہار آئن اماں، تیݙے بعد اڄڑدے ویسوں۔ توں سݨدیں تاں دعاواں ݙیندیں، کیکوں دل دے درد سݨیسوں، کئیں نال دل دا حال ونڈیسوں۔ توں ہیں تاں ول گھاٹے ای فیدن، تیں ٻاجھوں نقصان نظردے۔ اماں گھر دو ٻاہر جو ونڄیں، پورا گھر ویران نظردے۔ اماں تیکوں کنڈا ای لڳے، اساں کائنا سہہ سڳدے۔ تھوڑی جہیں پریشان جو تھیویں، ساݙے بت بے جان نظردے۔ تیݙی دعائیں دے صدقے دشمن جتنی واری وار کریندے، ہر ہک وار خطا تھی ویندے، دشمن وی حیران نظردے۔ لڳدے تیݙے ݙکھ دا سݨیس، تہوں بے چین سکون نس آندا۔ اماں تیݙا پیارا قیصر اڄ کافی پریشان نظردے۔ توݨے شہر مخالف ہووے، ماواں مخلص رشتہ ہوندن۔ جے اولاد کوں سوئی وی لڳے، شودیاں خون دے ہنجوں روندن۔ وادھوں وادھ تے لکھ لکھ تھیون، ہر دیاں ماواں چرک تیں جیون۔ ہر ماں لمبی جندڑی جیوے، اماں سئیݨ کوں کجھ نہ تھیوے۔